هوای خوجند و کلوب مرکزی ورزشی ارتش وارد میدان میشوند. در ورزشگاه مخلصان خیلی زیاد هستند و هوا هم معتدل است و هوای فوتبالی است و ما شما امروز در اجرای بازیگرانی این دو دسته بازی زیبا را خواهیم دید. کی است اینجا از بازیگرانی که توپ را با دستش دور پرتوید؟ کم است در چمپیونات تاجیکستان، اما دیروز من دیدم یک پرتابی حسین نورمتوف رو که از دسته استرافشان بسیار دور پرتافته بود. حالا وضعیت نهایت خطرناک در دست دروازه و دروازه‌بان ماهرانه حسین محمدعلی این توپ را برمیگرداند. اکنون این حالت بهترین در این واخوری که ما دیدیم. حالا ببینید اینجا بله فردوس بود که توپ را به خفا پرتافت و کی بود ضربه زد؟ احسان بابایف. روزیوف به آنها خلل رساند اما هجوم دوام دارد. چکالوف و اینجا حالتی خیلی عالی است، اما ببینید چگونه ضربه خوب زد سوربان افغانوف ولی در وقتش بنجامین اساموا این توپ را برگردونید. این توپی بوری توری دروازه میشده رو چون دروازه‌بان بور دیگر ببینید این توپی که دروازه‌بان الکی از نظرش دور کرده بود از دروازه‌بان گذشت ولی اساموا این توپ رو برگردونید. اینجا حالا باید فوتبال بازی دسته کلوب مرکزی ورزش ارتش ضربه زدند. خب دوستان گرامی بعد این ضربه که حالا زده می شود و در اینجا ما میبینیم که وایسیدین سفروف آماده است که این ضربه رو زند. خودی وایسیدین هم اینجا در همان حالتی که اینجا عمل اجرا شد در همان جا بود که با دست بازی کردند و اکنون ضربه میزند. ارسال توپ بسیار عالی و توپ به ستون دروازه برمیخورد و ببینید این حالتی که باید با گل انجام یافت چگونه زیبا در آغاز بازی به عمل آمد و فوتبال بازان کلوب مرکزی ورزش ارتش نتوانستند اون رو استفاده ببرند. خودی واسیدین توپ رو خیلی خوب ارسال کرد و اینجا ببینید ضربه نهایت خوب از جانب نوروز رستمov بود. توپ به تیر دروازه برخورد و باز یک ضربه دیگر و این حالت برطرف شد. این اولین ضربه کنجی است که حالا سپاهیان به سوی دروازه دسته خوجند خواهند زد. حالا بار دیگر تکرار رو ببینید. واسیدین سفروف اولی ارسال میکند، دروازه‌بان خطا کرد پس نوروز بود و اینجا بار دیگر ببینید الچیبک رشیدبکوف هم با سر ضربه زد و این توپ رو برگردانیدند. خوب یک لحظه نهایت جالب در آغاز قسم دوم پس سر شد و حالا ایست دروازه است و ضربه کنجی زده می شود. حالا قسم زیادی بازیگران دسته کلوب مرکزی ورزش ارتش اینجا هستند و توپ به چی میگه دوار میگه که اینجا خطاگی از جانب سربازان است. خوجند لگنرها رو در دست دارد، لگنرهای جوان هستند. خوب ما میبینیم که اینجا سرگی سکانیان خوب بازی میکند، خوب اندری لیفکویچ اونقدر نمایان نیست. حالا هجومی فوتبال بازی خوجند و اینجا خطا میکند دروازه‌بان اما بسیار هم حالت خوب رو جهانگیر ارگاشف کاپیتان دسته استفاده نمیبرد. بعد اون که ضربه فردوس چکالوف رو اینجا دیدیم اینجا آفتاب است دوستان گرامی. از این طرف حالا آفتاب نبود، آفتاب پیدا شد و جهانگیر هم از یک زاویه یا کنجی نهایت نزدیک توپ زدن دشوار بود، او هم نتوانید زده. احسان بابایوف بسیار هم ماهرانه و اینجا کاپیتان دسته بسیار عالی است و دوستان گرامی حساب کشوده می شود. کرامت الله سیدوف است که در دقیقه 67 واخوری با اولین رسشش در این واخوری حساب را باز میکند. 1-0
Хуҷанд ба сафи пеш мебарояд. Ва биёед ҳоло як бори дигар такрорро бубинем. Хеле моҳирона инҷо капитани даста паси олӣ дод ва зарба ҳам дар вақташ ва дар ҷояш. Дарвозабон ҳарчанд як дасташ ба ин тӯб расид, вале тӯб ки тоб дода шуда буд, мудаввар буд, бисёр ҳам як бо чархиши зебо ҳам дошт, аз дасти дарвозабон хато рафт, хато хӯрд. Вайсидин Сафаров гуфтем аз дастаи Кӯктош ба ин даста гузаштааст. зарба зада мешавад ва гол! Ана ин бозӣ ҷолибтар ва зебо ҳам шуд. ҳоло мебинем ки мо инҷо бозингари ба майдон омада Абдулло Шарипов ҳам гол мезанад. Ду бозингар ҳам аз Хуҷанд ва ҳам аз дастаи клуби марказии варзиши Артиш ба майдон омаданд ва тӯбҳоро вориди дарвоза карданд. Инҷо бубинед, хуб ҷасти зебояшро хеле хуб инҷо парвоз кард ва аз Фирдавс Чақалов болотар ва тӯбро бо сараш ба тӯри дарвоза равон кард. Далерҷон Баротов ки дуртар буд ба ин тӯб нарасид ва ҳисоб баробар 1-1. ҳоло ҳуҷуми футболбозони дастаи Артиш ва инҷо олӣ бозӣ мекунанд ва гол 2-1. инҷо ҳамон Хуршед Абдуллоев ки нав ба бозӣ даромад дар дақиқаи 83-ум ҳисобро 1-2 мекунад ба нафъи меҳмонон. Чӣ гуна хати мудофиаи дастаи Хуҷанд инҷо хуб бозӣ накард. Чӣ гуна як ҳаракати зеборо инҷо як тактикаи зеборо футболбозони клуби марказии варзиши Артиш ба иҷро расониданд. Бисёр ҳам хуб. ҳоло агар такрор шавад бубинед ки пароканда аз хати муҳофизати ва бубинед инҷо Самандар ҳам Очилов ба Абдуллоев кӯмак кард, тӯбро ба ӯ расонд ва зарба ҳам зарбаи олӣ буд. Далерҷон Баротов аз дарвоза баромада буд. Бибинед чӣ гуна ӯро сари роҳи худ мегирад бо як гузариши хеле зебо ва голи нахустинашро дар бозиҳои имсолаи дастаи клуби марказии варзиши Артиш мерасонад. 5 сонияи дигар то анҷоми вақти вохӯрӣ, вақти ҷудо шуда тамом шуд ва таваҷҷӯҳ ба Абдулло Насимов. бале дӯстони гиромӣ, бозӣ бо пирӯзии меҳмонон клуби марказии варзиши Артиш бо ҳисоби 2-1 хотима ёфт.